हमारे चैनल से जुड़ने के लिए YouTube पर लिम्रा एजेंसी सब्सक्राइब करें। सुभान अल्लाह। कौसर व तस्नीम साहबान ने बारगाह रिसालत माफ़ सल्लल्लाहु अलैहि वसल्लम में अक़ीदत व मोहब्बत का नजराना पेश किया। इसके अलावा करबला के हवाले से भी कौसर व तस्नीम साहबान ने कुछ अशार पेश किए। इन्हीं हवाले से मैं भी चार मिसरे आप तक पहुँचाना चाहता हूँ कि मेरे दुश्मन को इसी बात की दुश्वारी मेरे दुश्मन को इसी बात की दुश्वारी है हाथ कटकर भी मेरे पास सलामदारी है। मेरे दुश्मन को इसी बात की दुश्वारी है, हाथ कटकर भी मेरे पास सलामदारी है। बस इन्हें लाए हो बात से लड़ने के लिए, इतने लश्कर पे तो असगर की हंसी भारी है। इतने लश्कर पे तो असगर की हंसी भारी है। इतने लश्कर पे तो असगर की हंसी भारी है। बस इन्हें लाए हो अब्बास से लड़ने के लिए, इतने लश्कर पे तो असगर की हंसी भारी है। बहुत बहुत मुबारकबाद पेश करता हूँ तो कौसर व तस्नीम साहबान को। कुरान दिल साहब फिर कहते हैं कि जमाने में जिसे कागज कलम दोनों मुयस्सर है। आप लोग सोच रहे होंगे क्या आज ये बंदा सिर्फ कुरान दिल साहब की इंतखाब क्यों पढ़ रहा है? मैं इसलिए पढ़ रहा हूँ कि मुनफरिद लबो लहजे के एक शायर है जो सरजमीन मालेगांव से ताल्लुक रखते हैं। कहते हैं कि जमाने में जिसे कागज कलम दोनों मुयस्सर है, वो कागज और कलम से काम ले ले ऐसा थोड़ी है। जमाने में जिसे कागज कलम दोनों मुयस्सर है, वो कागज और कलम से काम ले ले ऐसा थोड़ी है। खुदा तौफीक देता है तो लब हरकत में आते हैं, कोई भी मुस्तफा का नाम ले ले ऐसा थोड़ी है। कोई भी मुस्तफा का नाम ले ले ऐसा थोड़ी है। कह दीजिए एक मर्तबा सुभान अल्लाह। आपको फिर एक मर्तबा मैं लेके चलता हूँ बारगाह रिसालत माफ़ सल्लल्लाहु अलैहि वसल्लम में, और आपके सामने एक हसीन और खूबसूरत लहजा मैं पेश करना चाहता हूँ। आपने मोहतरम असद इकबाल को सुना होगा, लेकिन हमारे अपने दरमियान सानी असद इकबाल तशरीफ रखते हैं। मैं उन्हें आपके दरमियान पेश करना चाहता हूँ। इससे पहले कि मैं उन्हें आपकी मोहब्बतों के हवाले पेश करूँ, इससे पहले कि मैं उन्हें दयार मुस्तफा में नाते पाक का नजराना पेश करने के लिए जहमत दूँ, उन्हें इस सादत को हासिल करने के लिए यहाँ मदु करूँ, मैं कुछ अशार जामी बुरहानपुरी के पेश करना चाहता हूँ। लेकिन आपसे आपसे गुजारिश करता हूँ, खुदारा ऐसी खामोशी का इजहार मत कीजिए। आप सबूत दीजिए, अपनी बेदारी का सबूत दीजिए। आप इस बात का सबूत दीजिए, मैं बारहा कर रहा हूँ, आप इस बात का सबूत दीजिए कि आप गुलामान रसूल है। आप इस बात का सबूत दीजिए कि आप आशिक आला हजरत है। जामी बुरहानपुरी कहते हैं कि बहार तैयबा से हो मुशर्रफ, वहाँ के शामो सहर से खेले। देखिए मैं मेरे मोहतरम उलमा इकराम की दुआएं चाहता हूँ कि बहार तैयबा से हो मुशर्रफ, वहाँ के शामो सहर से खेले। बहार तैयबा से हो मुशर्रफ, वहाँ के शामो सहर से खेले। कभी तो वो दिन भी आए यारब, दुआ हमारी असर से खेले। कभी तो वो दिन भी आए यारब, दुआ हमारी असर से खेले। रिमोट माउस के सहारे मशीन से खेलती है साइंस, मगर मेरे मुस्तफा की उंगली निजाम शम्सो कमर से खेले। ऐसे नहीं दोस्तों, मसल कर कहिए सुभान अल्लाह। मगर मेरे मुस्तफा की उंगली निजाम शम्सो कमर से खेले। और ये शेर के अजान खुल के ही होगी अब के, अजान खुल के ही होगी अब के। ये मक्का के सुरमाओ सुन लो, अजान खुल के ही होगी अब के। ए मक्का के सुरमाओ सुन लो, वो जिसकी गर्दन पे सर ये भारी, वो आके तैगे उमर से खेले। वो जिसकी गर्दन पे सर ये भारी, वो आके तैगे उमर से खेले। आइए नारा की सदा में इस्तकबाल कीजिए सानी असद इकबाल शहंशाह तरन्नुम मोहतरम जनाब आकिब रजा साहब से मैं गुजारिश करता हूँ कि वो आए और बारगाह रिसालत माफ़ सल्लल्लाहु अलैहि वसल्लम में अकीदत व मोहब्बत का नजराना पेश करे। नारे तकबीर, नारे रिसालत, मसलके आला हजरत, फैज़ान हुजूर ताज शरिया,
شاعر اہل سنت بلبل باغ مدینہ، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ پڑھیں بآواز بلند، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کہ محمد کی محبت، محمد کی محبت دین حقیقت اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ پڑھیے صلی اللہ علیہ وسلم علیک یا حبیب اللہ۔ اصول برکت کے لیے سب سے پہلے کلام الامام، امام الکلام، امام عشق و محبت، حضور سیدی سرکار اعلیٰ حضرت رضی اللہ تعالیٰ عنہ کی لکھی ہوئی نعت پاک کا ایک مطلع اور بہترین شعر محبتوں کے ساتھ ملاحظہ فرمائیں۔ کہ سرتاب قدم ہے تن سلطان زمن پھول، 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 سلطان زمن پھول، سلطان زمن پھول، لب پھول دہن پھول زبن پھول بدن پھول، لب پھول دہن پھول زبن پھول بدن پھول، لب پھول دہن پھول زبن پھول بدن پھول۔ شعر ملاحظہ فرمائیں۔ سرتاب قدم ہے تن سلطان زمن پھول، کہ واللہ جم جم کے میرے گل کا پسینہ، میرے گل کا پسینہ، ذرا محبت سے بولے سبحان اللہ۔ کہ واللہ جو مل جائے میرے گل کا پسینہ، میرے گل کا پسینہ، کہ واللہ جو مل جائے کہ
جائے میرے گل کا پسینہ، میرے گل کا پسینہ، میرے گل کا پسینہ، میرے گل کا پسینہ، کہ مانگے نہ کبھی عطر نہ پھر چاہے دلہن پھول، مانگے نہ کبھی عطر نہ پھر چاہے دلہن پھول، مانگے نہ کبھی عطر نہ پھر چاہے دلہن پھول۔ اور یہ بھی شعر ملاحظہ فرمائیں کہ تن کا بھی ہمارے تو ہلائے نہیں ہلتا، ہلائے نہیں ہلتا، کہ تن کا بھی ہمارے تو ہلائے نہیں ہلتا، ہلائے نہیں ہلتا، کہ تن کا بھی ہمارے تو ہلائے نہیں ہلتا، ہلائے نہیں ہلتا، ہلائے نہیں ہلتا، کیونکہ کہ تم چاہو تو ہو جائے ابھی کوہ مہن پھول، کہ تم چاہو تو ہو جائے جشن عید میلاد النبی رحمت عالم کانفرنس، کہ تم چاہو تو ہو جائے ابھی کوہ مہن پھول۔ مقطع کا شعر ملاحظہ فرمائیں کہ کیا بات رضا اس چمنستان کرم کی، چمنستان کرم کی، کہ کیا بات رضا اس چمنستان کرم کی، چمنستان کرم کی، کہ کیا بات رضا کہ کیا بات رضا اس چمنستان کرم کی، چمنستان کرم کی، چمنستان کرم کی، کہ زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول، کہ زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول، زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، مسلک اعلی حضرت فیضان حضور تاج الشریعہ، علماء اہل سنت، شاعر اہل سنت، جشن عید میلاد النبی، نوجوان۔ مقطع کا شعر دوبارہ حضرت کو مورا ملاحظہ فرمائے، ذرا ایک مرتبہ پورا مجمع آقا کے نام پہ کہہ دے سبحان اللہ، اور دل جمعی کے ساتھ کہہ دے یا رسول اللہ، ملاحظہ فرمائے کہ سیتاب قدم ہے تن سلطان زمن پھول، کہ کیا بات رضا اس چمنستان کرم کی، چمنستان کرم کی، کہ کیا بات رضا اس چمنستان کرم کی، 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 جب تک پورا مجمع نہ بولے گا یہی شعر پڑھنا، چمنستان کرم کی، چمنستان کرم کی، چمنستان کرم کی، کیونکہ کہ زہرا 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 ہے کلی جس میں حسین اور حسن پھول، کہ زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول، زہرا ہے کلی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، رحمت عالم کانفرنس، رحمت عالم کانفرنس، زندہ باد۔ نعرہ تکبیر،
ایک مرتبہ درود پاک پڑھیں اللہم محمد صلی اللہ علیہ وسلم نحن بعد محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم علیہ یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم. ایک مطلب اور ایک شعر میں اکبر بھائی کے حوالے سے اور کمیٹی کے چند احباب کے حوالے سے ملاحظہ فرمائیں کہ دو جہاں جگمگانے والے ہیں، کہ دو جہاں جگمگانے والے ہیں، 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 کیونکہ میرے سرکار آنے والے ہیں، میرے سرکار آنے والے، میرے سرکار آنے والے ہیں، میرے سرکار آنے والے ہیں. اور یہ شعر ملاحظہ فرمائیں کہ جو اندھیروں میں روشنی کر دے، کہ جو اندھیروں میں روشنی کر دے، جو اندھیروں میں روشنی کر دے، کہ جو اندھیروں میں روشنی کر دے، جو اندھیروں میں روشنی کر دے، جو اندھیروں میں روشنی کر دے، وہی تشریف لانے والے ہیں، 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 وہی تشریف لانے والے ہیں. ایک مرتبہ اور درود پاک پڑھیں اللہ رب محمد صلی اللہ علیہ وسلم محمد صلی اللہ علیہ وسلم صلی علیہ السلام علیکہ یا رسول اللہ یا حبیب اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم. ممبر نور پر حضرت علامہ مولانا مفتی شکیل احمد صاحب قبلہ ثانیہ مفتی حنیف قریشی صاحب قبلہ پاکستان ممبر نور پر تشریف فرمائیں. ان کے حوالے سے میں ایک مطلب پڑھنے کی کوشش کر رہا ہوں، ذرا سا پورا مجمع محبتوں کے ساتھ کہہ دے یا رسول اللہ، اور بلند آواز سے کہہ دے یا حبیب اللہ. نعت پاک کا ایک مطلب ملاحظہ فرمائیں کہ ہر ایک لمحہ کہ ہر ایک لمحہ عقیدت سلام کرتی ہے. اچھا یہ بتائیے نعت پاک سننے کے بعد آپ تمام حضرت کہتے کیا ہیں؟ ذرا بلند آواز سے کہہ کر کے بتائیں گے کیا کہتے ہیں، اور بلند آواز سے کہہ کر کے بتائیں کہ ہر ایک لمحہ عقیدت سلام کرتی ہے، ہر ایک لمحہ عقیدت سلام کرتی ہے، ہر ایک لمحہ عقیدت سلام کرتی ہے، ہر ایک لمحہ عقیدت سلام کرتی ہے. ہمارے چینل سے جڑنے کے لیے YouTube پر لمبرا ایجنسی سبسکرائب کریں.